جہاں انیا امام و انس جان یا حجت آخر زمان یا ان خدائی نور ہو چاسیخ نمی ان گام زور چاسیخ نمی ان گام زور عالم یری چرکھین یو یا حجت آخر زمان عالم یری چرکھین یو یا حجت آخر زمان پیغمبری لخت جگر زہرائیاں نور بسے زہرائیاں نور بسے مومن کنی راہ بے یا حجت آخر زمان مومن کنی نراہ بے یا حجت آخر زمان زہما چھسی شربی ایمان غیبی بسلین و شفوچا غیبی بسلین و شفوچا دیدار بالفق چک نقشہ یا حجت آخر زمان دیدار بالفق چک نقشہ یا حجت آخر زمان یہ دبجیخ نمی ایسا نبی تن انتظار نو یری تن انتظار نو یری تھدکینو زفیق بیا فرید یا حجت آخر زمان تھدکین زافیق بیا فرید یا حجت آخر شیعون بدیوس ملت میں اہل خلافی بد جسم اہل خلافی بد جسم جس شخص یہاں عالم پسند یا حجت آخر زمان جس شخص یہاں عالم پسند یا حجت آخر
زمان قرآنی حافظ امام مبدل احکام عامل سو سمد احکام عامل سو سمد شرع متی پامال بد یا حجت آخری زمان شرع متی پامال بد یا حجت آخری زمان قرآن پرانو غی خبر مد پون بد زیر و زبر مد پون بد زیر و زبر ہوگ نقش پا یاری نظر یا حجت آخری زمان ہوگ نقش پا یاری نظر یا حجت آخری زمان برائے خوش ندی امام زمان